بسم اللہ الرحمن الرحیم۔ یوٹیوب چینل دے نال اختر عبرت حاضر خدمت تے سلام تے محبتاں پیش کریندا پئے سارے سڄݨیں کوں۔ سڄݨو، جیویں کمنٹ ݙیندے رہ ویندو اور ولا میݙے کافی سڄݨ جیڑھے ہوندن، میکوں مسلسل کجھ ݙیہاڑیں کولوں آہدے پئن، میݙے پیارے بھرا، میݙے سڄݨ آہدے پئن کہ عبرت صاحب، اساں کافی ݙیہاڑیں کولوں اساں قصے دی انتظار اچ ہیں، بھال اچ ہیں، تساں او کیوں ڈیلے کیتے وے؟ سڄݨو، ڈھیر سارے، ڈھیر سارے، بالکل ایندے اچ کوئی نہیں۔ تہاݙا حکم سر اکھیں تے، کم ڈھیر سارے ہوندن، تھوڑا تھوڑا وچوں فنی کلپ ݙے ݙتے، کوئی اچھے ڳالھیں کردیاں، کئی چنڳے سڄݨ نال ملاقات، کیوں جو ولا وچوں اے حصہ ہوندے، ڳالھ وسر نہیں ویندی ہوندی۔ لیکن یاریں کوں بالکل انہیں دے رانجھے راضی کرݨ واسطے اے حاضری خدمت وی ہوندی ہے۔ میݙو بالکل ہی ݙوجھا ݙیہاڑے مسلسل کمنٹ آندے پئن کہ عبرت صاحب، ولا تساں قصہ چھوڑو۔ کویلی ٹری سیر تے کر کے لمبڑے ہتھ میاں، نالوں شودا ہاتھی لنگھیا، دٻ تے ماریوسی لت میاں۔ ہاتھی آکھے ہݨ تاݨی بھڳاں لتاڑے نی، جوان ݙتی اے مت میاں، شالی شاہ اتھاؤ بچوا، تیݙا آن ونڈیساں بھت میاں۔ واہ واہ ہے کبوتر ملاح ہے، لوک چڑھدے پئن ساݙی صلاح ہے، ایڑاں ٻیڑاں تساں آکھو تے قصے دا منڈھ چھیڑاں۔ سڄݨو، ایندیاں ݙو لڑیاں پہلے میں قصے دیاں جیڑھیاں ہن سارے سڄݨیں دی بارگاہ اچ پیش کر چکا ہمی۔ قصہ کتھاں تندیر لائن تروڑی ہاسے، کتھاں کیتی ہاسے، میکوں بالکل اونویں ہاں تے بالکل ایویں موٹے اکھریں نال لکھیا کھڑے کہ اوں رچھ آکھیا ہا، بادشاہ دی جیڑھی کچہری اچ ویسیں، اتھاں ویسیں، اتھاں سونے دی چڑی لکڑ دے پنجرے اچ کھڑی ہوسی، سونے دا پنجرا نال کھڑا ہوسی، اٻاہلا نہ تھیویں، کیوں جو مشکل کم ہوندے، کامیابی دے وچ ہوندی ہے۔ ہوں کوں بالکل ہی ہوں لکڑ دے پنجرے نال چا کے توں اپݨا ولا اپݨے ملک والے پاسے لڳا ویسیں، جݙاں چا کے ٻاہروں آویسیں، توں میݙے ڳالھیں تھیسیں، میں تیکوں پچھیساں۔ مارکا شہزادہ ہوں رچھ دے آکھݨ دے مطابق بالکل ہی اتھائیں شام تھی چکی ہئی، بالکل اپݨے بھالے دے وچ کر تے رات دے پچھلے پہر اوں بادشاہ دی سلطنت تے داخل تھیوݨ دے بعد اوں کوٹ دے وچ ٹپ ڳئے، ݙٹھے سی واقعی سونے دی چڑی ہے، لکڑ دے پنجرے اچ پاتی کھڑی ہے، بالکل ہی سونے نال چمکدی ہے، سونے دا پنجرا ہی نال کھڑے، ڈھیر سارے فوجی ہن جیڑھے جاڳدے پئن۔ ڈھیر سارا بھالا کیتے سی، وارے وارے تے رات دا پچھلا پہر تھی ڳئے، ہر کوئی بندہ سمدا نندر کریندا ڳئے، فوجی تھکے ترٹے کھڑے ہن۔ ہوں اے کیتے کہ ہݨ جیڑھا اے موقع غنیمت ہے، جیڑھا میکوں یار میݙے سمجھا چھوڑیا ہا، اے کیوں نہ ہووے، ہیں موقع توں میں سوہݨی غنیمت کریندا ہویاں تے میں اپݨے کم والے پاسے ونڄاں۔ چڑی دے قریب تھی ڳئے، انسان کوں ݙیکھ تے او خوش تھی ڳئے، ݙٹھے سی کہ واقعی ہک بندہ ہے، میکوں چیندا پئے۔ او یار دی پچھلی ڳالھ بھلدے ہوئے کیا کیتے سی، ݙٹھے سی سونے دی واقعی چڑی ہے، سونے دا پنجرا ہے۔ ہیں کولوں بہتر نہیں لکڑ دے پنجرے اچ کیوں چائی ودا رہاں، بہتر ہے ہکی لنگی فائنل کم کراں۔ یار دی پچھلی ڳالھ بھل ڳیا ہا۔ اوں نے اونکوں پہلے سمجھا چھوڑیا ہا کہ اگر سونے دی چڑی کوں سونے دے پنجرے اچ پاوݨ دی کوشش کرسیں، او چیکݨ چلکݨ پوسی، فوجی آویسن، تیکوں ڈھکیسن، بادشاہ دی پالتو چڑی، اے نہ کریں۔ لیکن اوں ایویں کیتے، اوں روکیا کجھ ہا تے اوں کجھ آکھیا۔ یعنی کہ ایں قصے دے وچوں ہک معنی نکلدے، جیڑھے یار سڄݨ یا چنڳے کوئی بندے لوک کہیں کوں سدھا ٻنا راہ ݙکھالن تے اوں توں تھڑکݨا نہیں چاہیدا، اپݨے عقل بھڑاوݨ دے چکراں اچ نہیں ونڄݨا چاہیدا۔ اوں غلطی کیتی ہے، ہوں سونے دی چڑی کوں چا کے سونے دے پنجرے دے وچ پاوݨ دی کوشش کیتی ہے سی۔ چڑی چیکݨ پو ڳئی ہے۔ ول چیکݨ ہا تے فوجی جاڳݨ ہن۔ مارکا تساں قصہ سݨدے پئے ہوسو، ݙاڈھے سوہݨے رنگ نال سݨدے ٻیٹھے ہوسو۔ بھلا ایں قصے دے بارے میکوں تساں ݙسیسو سہی کہ کتنے تک، قصہ بالکل ڈھیر سارا وݙا ہے۔ جوں ہی چڑی چلکݨ پو ڳئی ہے، تے ول اوں کیا کیتے، فوجی آ ڳئن، فوجی دا پکڑݨا ہا، اونکوں پکڑ تے رات دے ٹائم اونکوں وچ حوالات سٹ ݙتے نے، جیل سٹ ݙتے نے، عقوبت خانے سٹ ݙتے نے، اونکوں پابند سلاسل کر چھوڑے نے۔ سویرے ݙینہہ تھیسی، بادشاہ سلامت دے بارگاہ اچ پیش کیتا ویسی۔ جوں ہی اتھوں ایویں چاک ݙینہہ تھئے، بادشاہ نے اونکوں آکھیا، کون ہے جیڑھا سریردار بندہ ہے جیڑھا ایویں چاک میݙے، ایندے وچوں میݙے ملک چوں آ تے میݙی سونے دی چڑی چیندا پیا ہا، میݙے پیش کرو۔ آخر کار ہوں شہزادے کوں چائن، شہزادے سدھی ڳالھ کر ݙتی، بادشاہ سلامت، اے جیڑھی سونے دی چڑی ہے نا، اے ملک ساݙے چندی ہئی، ساݙا باغ کھاندی ہئی، میݙے ٻئے ݙو بھرا ایویں چاک ہیں کوشش آہر دے وچ او فیل تھی ڳئن، پتہ نہیں کتھاں ہن۔ میکوں ایویں گائیڈ لائن ملی ہے، میکوں ایویں تھوڑا تھوڑا راہ ٻنا لڳے کہ اتھائیں ہوندی ہے، میں چاوݨ آیاں، ٻی خیر ہے۔ ہݨ توں سزا ݙیویں مالک ہیں، معاف کر ݙیویں توں مالک ہیں۔ بادشاہ نے آکھیا، توں اے جیݙے بادشاہ دا پتر ہیں، توں میݙے کولوں منگ گھنیا۔ اوں آکھیا، اگر منگاں شاید نہ ݙیوو ہا، اوں کولوں بہتر ہا میں جو بھلی ایں حساب نال چاواں، غلطی تھی ڳئی ہے۔ اوں آکھیا، سونے دی چڑی ݙیندا، میں بادشاہ واں، میں شہزادیاں کوں ݙاڈھے عزت و تکریم نال ݙیہدا ہونداں، ایں شرط تے تیکوں ݙینداں۔ یا توں پھاسی قبول کر، یا ایویں کر کہ فلانے ملک ونڄ پیا، اتھاں بادشاہ دا ہک گھوڑا ہے، او ہے سونے دا، او اݙردے، او اگر ونڄ پکڑیں، او چا کے توں میکوں آن ݙیویں، تے اے سونے دی چڑی تیکوں ݙیساں، باقی انعام کے نام ݙیساں۔ اگر نہیں، پھاسی قبول کر۔ بادشاہ دے پتر نے سوچے، جے اگر میں اینکوں آکھداں میں نمہی ونڄ سڳدا، تے صاف ظاہر ہے ہݨ پھاسی لیندے، قانون ہے ملک دا۔ ہوں کولوں بہتر ہے اونکوں آکھے، یار میں کوشش کرینداں، توں میکوں ساہ دا تھورا ݙے، اگر زندگی رہ ڳئی میں او سونے دا گھوڑا گھن تے تیݙی بارگاہ چ آویساں۔ مارکا ٻاہروں نکھتے، پریشان حالت دے وچ جنگل اچ ٹردا ویندے، پریشان، یار میکوں رچھ نے سمجھایا ہا، میں اوندا آکھݨ نہیں منیا تے کیوں نہیں منیا؟ اگر نمہی منیا تے میں ہݨ دھوکا کھادے۔ ہیں مونجھ مجھاری اچ ویندا پیا، بر بیابان اچ ویندا پیا، تھکا ترٹا ودا، اڳوں شیر آ ڳئے۔ جی حال اے، وت غلطی کیتی، بھولا بݨ پئیں۔ توں میݙے آکھݨ کیوں نہیں منیا؟ میں آکھیا، یار میݙے کولوں غلطی تھی ڳئی ہے، وݙی غلطی تھی ڳئی ہے، میکوں بچا، میں تریہہ کولوں مردا وداں، میݙے تے بے سر و سامانی دی حالت اچ آ ڳیاں، میں غلطی تھی ڳئی۔ میں آکھیا، غلطی دے بعد اے رزلٹ تاں چاوݨا ہے، اے نقصان کھیجا کھاوݨا ہا۔ میں آکھیا، سئیں ہݨ کیا کروں؟ میں آکھیا، ہݨ ایں کولوں ٻیا کجھ نہیں میں کر سڳدا۔ توں میݙی کنڈ تے ٻہہ، غلطی نہ کریں یار، میکوں میݙی محنت دا صلہ میکوں ݙے، میݙا آکھݨ من۔ اوں آکھیا، وعدہ تھی ڳیا، میں انسان ہاں، انسان خطا دا پتلا ہوندے، میں کوشش کرینداں کہ اپݨی غلطی دوبارہ نہ دہریساں، میں تیݙا آکھݨ منیساں۔ میݙے سڄݨو، قصہ سݨدے پیو سو، عبرت اختر عبرت قصہ چھیڑی ٻیٹھے، قصہ ڈھیر سارا درگھا ہے، بالکل ایندا پاند پچھاڑ ہے تے کئی مہینے دا ہے۔ کیوں جو میں یاریں کوں راضی کرݨے، میں انہاں دا حکم منݨے۔ ایویں سڄݨو، بالکل میݙی فیس بک تے ڳئے کرو، کمنٹ میݙی ایں آہر دا کمنٹ ضرور کیتا کرو۔ قصہ سݨو، جو کجھ میں شاعری پیش کراں، کوئی فنی کلپ کراں، اوندا تساں میکوں کمنٹ کیتا کرو تاکہ میکوں پتہ لڳ ونڄے میݙے سڄݨ، میݙی ایندے وچ کیا ہے۔ بالکل جیڑھی شے توں منع کر ݙیندے رہسو سڄݨو، میں ہٹ ویندا رہساں، کیوں جو تساں نال بہاراں ہوندین، یاریں نال بہاراں ہوندین، تہاݙا آکھݨ میݙے سر اکھیں تے ہوسی۔ دوستو، اوں رچھ نے آکھیا، یار میں تیکوں گھوڑے تک پچیندا، مہربانی کر توں اپݨا نقصان نہ کرا، ہݨ توں میݙا آکھݨ من کہ توں میݙی کنڈ تے چڑھ ٻہہ، آئندہ واسطے اے غلطی نہیں کرݨی۔ اوں آکھیا، سئیں نہ کریساں، میݙے پیو دی زاری ہے، میں تے ٻہوں بڑا ݙاڈھا پریشان تھیاں، ہوں کولوں بہتر ہے توں یار مہربانی کر میکوں اتھوں کڈھ ڄل۔ ٹھیک ہے۔ سڄݨو، آخر کار اونکوں چا تے گھوڑے تے او اپݨے کنڈ تے او رچھ چا کے ہوں بادشاہ آلے پاسے ہکلیندا ویندیں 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 کافی ویلھا ٹائم تھی ڳئے۔ مارکا ول کیا تھئے؟ اوں آکھیا، یار میݙا آکھݨ توں نویں منیندا پیا، تساں میݙی محنت ہی ݙیکھ، توں اپݨی سستی ݙیکھ، ایں نہ کر۔ غیر ملک ودوں، میں تیرے نال بھڑیندا وداں، توں مہربانی کر میݙا جیویں آکھݨ منا۔ اوں آکھیا، یار میں وعدہ تھی ڳیا، انسان خطا دا پتلا ہوندے، میں غلطی دوبارہ نہ کریساں، توں یار مہربانی کر میکوں اتھوں بچا۔ اوں آکھیا، ٹھیک ہے، کوئی مسئلہ کائنی، میں تیرے نال ہاں، بشرطے ہݨ اگر غلطی کیتی میں تیرے واروں نہ تھیساں، جیڑھا ݙکھ سکھ ݙیکھسیں توں ڄاݨ تے تیرا نصیب ڄاݨے۔ او ٹھیک ہے۔ آخر کار اوندے کٹھے ٹر پئے۔ واہندے ہکلیندے ہوں بادشاہ دی اوں کنارے تے پڄ ڳئے۔ اوں آکھیا، ہݨ تیکوں وت راہ ٻنا لاواں، پچھلی آلی کار غلطی تیں نی کرݨی، اڳوں تے میں تیکوں طریقہ ݙسیندا پیاں۔ ایہو ٹائم شام تھی ڳئے، توں مہربانی کر، توں ونڄ پیا اݙہیں۔ رات دے پچھلے پہر ہیں کوٹ اچ پیٹھا ونڄیں، سونے دا گھوڑا ہے، اتے لکڑ دا زین سنجھیا کھڑے۔ لالچ نہ کریں، غلطی نہ کریں، خطا نہ کریں، سونے دا زین اچ رہنا، بالکل اوندے نال لاتھا ہوسی۔ او چئی آویں، بر اچ اونکوں سنجھی چا، اتھائیں لالچ نہ کریں، بالکل چئی آویں، گھوڑا تیکوں کجھ نہ آکھسی، توں جو لغام چھکیسیں اݙریا ویسی۔ اوں آکھیا ٹھیک ہے۔ تیکوں ہک دفعہ کس ولا ݙسیندا پیا، توں ایویں کریں جو گھوڑے دا زین لکڑ آلے تے سفر کرݨے، ٻیا کجھ نہ کریں۔ اوں آکھیا ٹھیک ہے۔ آخر کار غلطی انسان کولوں تھی ویندی ہے۔ اندروں رات دے پچھلے پہر ݙیکھے، جاڳدے پئن لوک، مخلوق ساری کٹھی ہے، فوجی جاڳدے کھڑن۔ ہوں آکھے سونے دا سہاڳا اے ہے، گھوڑا وی کھڑے، لکڑ دی زین وی سنجھی کھڑی ہے۔ ہیں کولوں بہتر نہیں، میں شہزادہ کتھاں لکڑ دی زین، ہوں کولوں بہتر نہیں جو میں کوں سونے دی زین نال سنجھاں۔ اے توں ݙر پوندے، میں لغام چھکݨے اݙریا ویسی، میݙا کیا کر سڳدن؟ ول ول غلطی کرݨ والے دی سزا ہوندی ہے ݙوڑی۔ سڄݨو، تساں جی آہدے ٻیٹھے ہوسو، میں قصہ تہاݙا چھیڑی پیاں۔ ایں ٹائم ݙیکھو، اے جیڑھا میرے کوں پچھوں سجھ ݙسدا پئے، اے مغرب دی، مغرب لائے وے۔ اذاناں تھوڑا تھوڑا اگر سݨیندا پیا تاں کتھائیں آ چکے ہن۔ مغرب the time ہے وے۔ اے پاکستان دا منظر ہے۔ میں ایں ٹائم سردار جعفر خان لغاری دی سٹی اچ کھڑا ہاں، ٹھیک ہے نا؟ کھلا سوہݨا ماحول ہوندے۔ اے ایویں چا سمجھو، اے رمضان شریف دا اے چندر دے مطابق میں ڳالھ کریندا پیا، عرض کریندا پیا۔ اوں غلطی کیا کیتی ہے کہ ونڄ اوں تو جک گھوڑے دے کولوں ونڄ کھڑے، ݙٹھس گھوڑا خوبصورت ہے۔ لکڑ دی زین چک لہا سٹی ہسی، سونے دی زین جوں ہی سنجھی ہسی۔ گھوڑا لتݨ پو ڳئے، ہیݨکا مارݨ پو ڳئے، فوجی سارے جاڳݨ پو ڳئے۔ اونکوں چا پکڑے نے میݙا خانہ، اونکوں ولا ہک دفعہ بادشاہ دی کچہری گھدی۔ بادشاہ آکھیا، اینکوں ہݨے پھاہی لا ݙیو۔ وزیر نے آکھیا، ایں نہ تھیسی، قانون دے خلاف ہے۔ رات دا عقوبت خانے اچ اتھائیں قید خانے اچ پیا رہے۔ سویرے اٹھسوں، اینکوں پھاسی دا ٻیا راہ ہی کائنی۔ اے بہت بڑی غلطی کردا پیا، سونے دا مذاق کردا پیا ہا۔ مارکا، شہزادہ فلانے ملک دا شاہ افضل دا پتر ہک دفعہ ولا اے ڈھکی چکے۔ اے ولا ہک دفعہ ڈھکی چکے۔ سویرے اینکوں بادشاہ کیا سزا ݙیوݨی ہے؟ قصہ بالکل اڳوں تے ویندا پئے۔ قصہ اڳوں تے جتنی ویندا ویسی، اتنی اے سوہݨا تے چنڳا بݨدا ویسی۔ کتنی اے بادشاہ اینکوں سویرے کیا سزا ݙیوݨ والا ہے؟ قصے دے نال تھیسو۔ آوݨ والی وقت دے وچ میں انشاءاللہ سارے سڄݨیں کوں ایں توں قصہ جتنی اڳوں تے ویسی، اے بڑا سوہݨا بݨدا سی۔ کئی قسطیں دے وچ اڄ ادھ تک نہیں سڄݨو ڳئے۔ اے ڈھکی چکے وے، شہزادہ کیا تھی ڳئے؟ ڈھکی چکے وے۔ بادشاہ اینکوں سویرے اٹھسی، کیا سزا ݙیسی؟ او سارے تساں ذہن تے رکھیسو، ایں کولوں ݙوڑی سزا ݙیوݨ والا ہے۔ تساں اپݨا تے اپݨا لے آس پوس وسݨ والے سارے سڄݨیں دا خیال کریسو۔ اپݨا تے اپݨے یاریں دا تساں چنڳائی سوچیسو۔ اللہ تہاکوں خوش تے شاد و آباد رکھے۔ قصے میݙے کوں اڳلے سݨݨ واسطے تساں بھالا رکھیسو۔ سارے سڄݨو، پاکستان پائندہ باد۔